کنوں پہلے ہک قطعہ شاید۔ جی، جی۔ ارشاد۔ ارشاد۔ پورا میں شروع کر ونڄاں۔ لڑکھڑاندے ہوئے قدم راہ وچ سنبھل پوون تاں ہے۔ واہ۔ ساہ مسافر کوں مقامی درد مل پوون تاں ہے۔ واہ۔ توں نہ روویں، ہک دفعہ آکھیا جو ہا اوں شخص، بس۔ ہاں۔ ہنجھوں نہ آسن ٻاہر ہݨ اکھیں نکل پوون تاں ہے۔ ہائے، واہ۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ توں نہ روویں، ہک دفعہ آکھیا جو ہا اوں شخص، بس۔ ہاں۔ ہنجھوں نہ آسن ٻاہر ہݨ اکھیں نکل پوون تاں ہے۔ واہ۔ اپݨی ہستی کراس کر آیاں۔ ہاں۔ تیݙی وستی کراس کر آیاں۔ واہ۔ اپݨی ہستی کراس کر آیاں۔ اپݨی ہستی کراس کر آیاں۔ تیݙی وستی کراس کر آیاں۔ واہ۔ زندگی کوں ملݨ مہانگا ہا۔ ہاں۔ موت سستی کراس کر آیاں۔ واہ، واہ، واہ۔ واہ سئیں۔ زندگی کوں ملݨ مہانگا ہا۔ موت سستی کراس کر آیاں۔ زبردست۔ موت سستی کراس کر آیاں۔ توں وی چرکے چمن دا سائیں آ تھئیں۔ ہاں۔ میں وی وقتی کراس کر آیاں۔ واہ سئیں واہ، واہ، واہ سئیں واہ۔ زبردست۔ توں وی چرکے چمن دا سائیں آ تھئیں۔ میں وی وقتی کراس کر آیاں۔ ہاں۔ خوش نصیبی قریب تھی ݙر نہ۔ واہ۔ واہ۔ میں کوں بختی کراس کر آیاں۔ واہ، واہ سئیں واہ، واہ۔ خوش نصیبی قریب تھی ݙر نہ۔ ݙر نہ۔ میں کوں بختی کراس کر آیاں۔ ناں لکھیندن جتھاں امیریں دے۔ واہ۔ میں او تختی کراس کر آیاں۔ واہ۔ واہ۔ ناں لکھیندن جتھاں امیریں دے۔ میں او تختی کراس کر آیاں۔ کمال۔ میں او تختی کراس کر آیاں۔ ناں لکھیندن جتھاں امیریں دے۔ میں او تختی کراس کر آیاں۔ اور شعر شاید ہا سئیں ہک۔ کوئی ݙوہڑا پڑھے وی نہیں ویسے۔ ݙوہڑا، جݙاں پٹ پٹ پٹݨے روزی دے۔ ہاں۔ گھر شام کوں ول جے کر وینداں۔ ہاں۔ ساہ کھڑ تھیندن اوندے راہ مل کے، گھن سکھڑاں بت ول گھر وینداں۔ واہ۔ غمخوار فجر دی بانگ توݨی، بن موت مکمل مر وینداں۔ ہاں۔ متاں چندر دا وسدا چاوے ای نہ، اوندوں فون کرینداں ݙر۔ ہاں، ہاں، واہ۔ مہربانی سئیں۔ سبسکرائب۔ ہاں، سبسکرائب کر ݙیو۔ کڈھ میݙی ڳچی چوں۔ اچھا۔ اے ہن سئیں استاد بشیر غمخوار۔ اساں انہاں دی دل دی اتھاہ گہرائیاں کنے ممنون و مشکور ہیں کہ انہاں اپݨے قیمتی وقت دے وچوں ساکوں ٹائم ݙتے اور اپݨا تازہ کلام پیش کیتے نے۔ میرے استاد محترم۔ ساݙے استاد محترم ہن، مرشد صاحب ہن۔ زبردست جو وی بیان کیتے نے، کمال بیان کیتے نے۔ جتنا پیاری انہاں دی شخصیت ہے، اتنا پیارا انہاں دا کلام ہے۔ جتنا پیارا انہاں دا کلام ہے، اتنی ہی باکمال اے شخصیت ہن، انسان دوست، ٻہوں ہی خوبصورت شخصیت۔ ٻہوں ٻہوں مہربانیاں استاد جی دا کہ انہیں ٹائم ݙتے۔ ساݙے چینل کوں سبسکرائب کرݨا نہیں بھلݨا۔ میں تہاݙا اپݨا کمپیئر عقیل اختر۔ سبسکرائب کریسو ساݙا چینل تھل دمان۔ دعائیں وچ یاد رکھیسو۔ والسلام۔